inay sharka ay ku sii talax tagaan waxa keenaya dadkan meesha u soo galaya baa waxa ay u haysteen wax waan qabanaya na'uudu billahi min dhalik marka ilaahay subhanahu wa ta'ala hayna barakeeye arinta aad iyo aad looga taxdiro ee dhow su'aalad baan ku haya su'aaluhuna markii waa badin toddoba daqiiqo meel hasbaan haysana insha Allah sheekha inuu kelmad ku soo koobo baan maartay rajeynayaa si aan dhowr xabo uga jawaabno talaanay badin ba gabadhan waxay leedahay sheekhow caruur baan haystaa aanu yurub baan ku nool hadda mar halkan fasax bay ku joogtaa ninkayguna muqdisho jooga ninkaygu ima xidhiidhiyo reerkooduna ima xidhiidhiyo hooyadii baa takfiira isaguna wuxuu yidhi hooyadii madhabkaysa ayaa fiican waagu hore nin iska wadaad ahaa laakiin hadda yacnihi madhabkaa takfiirka ayuu qaatay hooyadiina waa takfiir walaalkay oo dhintay xataa ima odhan walaalka allah u naxariisto caruurna waa uleey anna qof muslimadoodii tukatabaan yacnihi ninkaas maxaad igula talin lahayd wuxuu igu yidhi weliba markaan ku yiri aan ku imaado oo aan xamar kula dego oo reer ahaan ii dhaqo waxaad maarta aniga haddii nin kale aad hesho fasax baad iga tahay saasoo kale marka kulliba arrinta qaarna waa maxkamad iyo qadaar wixii aad kula talisay guusha alle maarta noo soo dhowo bismi illahi raxmaan raxiim gabadha ilaahi subxaanahu watacaala maaragtay ilaahay u gargaaro in badan ka mida waxaa weeyaan waa waxay u baahan tahay maxkamadaasi halkaa inay tagto ninkaas iyo xaaladihiisi iyo waxay sheegta naftirkeed in la xaqiijiyo leena iyadoo hadda waxbay noo soo sheegtay laakiin arrintaa ay sheegtay marunba oo ninka waxa ay ku sheegtay ma wax saxa maaratay waa ku nabi wuxuu calayhi salaam haddii ummadda nin kasta wuxuu sheegtay loo raaci dad baa dadka dhiiggooda iyo xoolahooda wada sheegan lahaayeen marka dacwo markay timaado laabudda bilbayina marka taas qadaha nin badan u leexinayaa tal ahaan waxaanu ku siinayaa haddii arrintaas sugnaato caruurtaadi adiga saad ku badbaadin leedo ninka takfiirka hooyadii jiidatay in halkaa u gelin oo ina takfiir noqonin ku dadaal sidaad uga badbaadin lahayd adiga iyo caruurtaada uga badbaadi lahayd arda ku dadaal anta wixii ka dambeeyana qadaha iyo culimmada iyo madkasta wixii soo noqo baraka lafi khayr laksi salaad qofka dudukan waayo oo aan gooye koor salaada aadu qofka tukan waayo haddii waad garanaysaan qofka salaada tukan waayo waa gaal iyo maaha la isku qabto tama ka soo qaadnaba inaan sagaal ahayn oo muslim aan dhahno sida jumhuurta u badanta waaduu sajaxdi u diidan oo islaahayn uusan inkirin iguma waajib hadduu yidhaahdo waa laiskuma haysta inuu gaal laakiin qofkii wuxuu leeyahy salaada waajib bay ugu tahay waan rumaysnahay laakiin shaydaan iyo nafa iga xoog badiya bal waxaasuu sheegaya waa midka midka laisku haysta waa gaal iyo waa muslim isku haysta haddaanu raacnaba aanu jilcino dhahno qolada waa gaal ma aha waa muslim tiriid goynta aad goynaysid iska goomo waa inay saamayn leedahay oo wax leedahay haddaad goynta aad goynaysa iyo masruufkaad siinaysa iyo guriga aad aadaad guri kira ka bixinaa uu kula degan haddaad ka cidhisi uu edab ku qaadanayo kusoo jilcahayo oy maarata ay edbinayso nacam waad goynta laakiin hadduuba kasii darayo oo goynta aad goysa uu sii fogaanayaba waxba uusaa dan ka lahayn goyntaada maxay taraysaa waxaa ma taraysa marka goyntu mudlaqba maa markii nin qofka hala gooyin mudlaq maa waa inay saamayn leedahay goyntaadu marka waxaan leenahay haddii qofkan haddii aad goysi edab uu ku qaadanayo oo waxaad u qabanaysa intuu waayo uu ku soo noqonayo oo noo catay goo oo edab ooga dhig ama hadduu saahayn ha goyni inaad iska wadi ood had iyo jeer iska salaanti hadduu doono isagu haba ku diidaba aad xiriirku wax u haysiba lacala inuu ilahay maalin maalmaha ka mid ilaha qalbiga soo jeediyaa laga yaabaa ayaa dhaanta bedelkeed uu kasii darayo aad goysi marka goynta waa inay macno leedahay wallahu aclam maasha allah wuxuu leeyahay ilmo caloosha ku dhintay xalana su-aashan kuwii bay la socotay sideed bilood uu ku soo dhacay wuu dhintay marka ma la dhaqayaa ma lagu tukanayaa mase caqiiqo ma loo samaynaya nacam ilmuhu haddii uu suuro leeyahay su-aal kala raacinaya ilmuhu suuro bini aadam hadduu leeyahay waa sideed bilood waa qof kaamila weeyaan takaamila marka way banaan tahay ha haddii la dhaqo iyo haddii janaasada lagu tukado way banaan tahay sideeduba cunugu hadduu yar yahay waajib maho in lagu tukado laakiin waa arrin banaan wey marka waa la dhaqi waa lagu tukanaya ama caqiiqada waa masale culimmadu ay isku hayaan oo isku khilaafeen qola waxay dhahen way ban marba hadduu bini aadam yahay in laga caqiiqayo way banaan tahay bay dhahen qolana waxay dhahen maya hadduu soo noolalba ku dhalaninba lagama caqiiqaynhaya dhahen laakiin jamhuurtu in laga caqiiqaynayay u badan tahay marka haddaad ka caqiiqayso laabaasa wax dhibaato ama leh marka alamru fihi sicaliya wallahu aclam qof dumara oo aanan qabin ayaa dhiil lacageed mana dhex mariyo dhoofinaysa waa warka maxaad igula talinaysa iskaga joog waxaan kula warkii oo gaaba ka joog ka joog qof dumara
حتى هداد قوسد هو دوا ياس قوسد ناس كمان ناس يقولها كو وانكو دوفين يقول هذا قوسد أنا واحد كذا تاعي أدب أنا حد جروا حاجة يعني حتى هداي كتير هذا عن عادي ناس قوسد نبوا وانكو دوفين هيا هكية المدة وعينا حتى هداد قوسد ناس وشرط وحتى لو وعينا تسوق قرتو أنا ما أتمشين توقيت مات أما دوفيس كا إسكال عليه هدي بقى إنه كورو هين والعق ليل العق بحين يسوي ساعات كورو في الكبس يدرم بده بيكسر درمته مركا هكية المرة ما دمر ما أردم مركا أو دبيت كوسي تيرة زراعة لكن سومالي أفوك حين أديت له البوزة وحاجة كورو سومالي أفوك حين يس حاجة أصلا كورو حماري كبيرة خلاص متاس كية لكن مركا هكية والله قلبي يوحك صدعة وحيابه مركا غرقت وكفر كده لنا عيب وأنا وهيني تقلب يا شيطان تاي أرنتهم دين بمقيال نيا أنا يسكت فاعي وحيابها خواطر تقفك ما تقصر عهدو سكوها لين وصنوت قاي نقول إن أما عملي يا عمل وسكوب بدل ما قبل وقرا ناي خواطر إذا لم تتكلم ما رح دارها لين هذا وحي على كوها لين أما فعل على كدهن لقوا قرا ناي لكن سوس وسواس قاي يا شيطان كوكو بدلني وحمر قصاب قصر عشر استرسال هسي سوين يعني وحي هسي وذن تشوتي مركاوة مرك مرة دارا كوها دين فعل على كده يقول قبل ما يقول الله وعلا أبا هاي سنكور بوقبا هاد بشي هرواكا تكتير بان تاوالي القولي ساقو النول مكسو مكرا ما يقفك دنوليا لغم الصور سنكرتو لايب الله كلا لايب سنكور ربنا نسكو مخط سنكرتو بحاوية متقرافك ادو سرعيو وقف بينه وما يصدر أما من مويان وساعلا معين وستوكر هي قف سكرتيس خفيف ترى لقيا بس صبح مكو صحورنا دودي صحونا أما يصدر ويسكت شوقي كرب لديه ما يتمان تهاب حكولا ولا صار ماي سكرت هذا أبها سكرت كبت سيدا يتعيا الله صعب هذا يتعيا سكر صار أو سحتشين كريسان كي هو أفرى يا رشيم وربحنا رشيم وربحنا اللي جسوا الماي قف قال جسوا قف قال ننتبه قف نار لقى مصهم مكا دو ابو سنكرتي ساي ادق تاي ادو سرايسو راشي بالا بخينايا مكا مالكي با قف افركي با مارتا سينا ما هل مر با لبخين اما هدي كلا ان يري با دو بخينايسا مالي با مارتي ان يا اساس كو افرنيسا لغا ما سوماي لكن اسو نور والله وعلا ما شاء الله ان نكني وا بلي هي اسلامي با نغات خاداي مكا اسلامتي دا وحي سو جيتس هدي انا كلا غوسدو اني يغه فرنت هي سو جيتس بناء آدم كهذا المخف كمسلم كمكلف كقانقار هذا الجزء معتبر إلا يغير لما أقول أصول فيه يعني هدي اللي يقف كسر القاضي باعتبار ملا قف كان هذا المر قانقاري هاي ومكلف يعني عقلي سنة جوجر لا نقص بين وحقوق هذا معتبر هذا ما أنت مثلا سواء عذرا قص منه في هذا يوم جري يجيب كسيء أنا أترى وانك أقبل جري وأنا سكعيار يهدو لقدر يصير ماي وابحي جري وكبح إنه نقص عليه ميار وانك أنا قمت جريزه أقواش ومعتبر قفك مكلف كمسلم كقانقار كأنا والين أنا لقسم الوحى وكوها طبعا معتبر هذا هو عياره يهيو ما أردت أيضا تطنعين هاي وحبك مجر هذا تراد ناكل هذا نقرسده وهذا قفران ما يوضن تكاع قصد تراد ناكل هذا نقرسده إنا دي فرطة أنا تراد واي هاي واتفران تهي مركز ويكلدون تسي غضب واتفران تهي وقت قادون إلى هذا ويفرمي هذين لكن هذا وان كفري حتى ناكل بورسده وان كفري ولا هذا وقت بفرم بلوش ما لوش وجا وما أعطي ويكرد وند استغلا مرك لكن هل سكيل على أرجاس أرماهاس وأرن أخترها وما أعطي أنا سالني هذا إله هنا بري الله سبحانه وتعالى زوجته كات كاتي الله يبوش العيو قلب جاد التبعي إله يبري ما أعطي بارك الله فيك مرك أرنت يا نقدك دين الله وعلا ما شاء الله شيخ أرن عاد هو بدن بخنك ما كدتن صومالي ديرني كييم dad xajira walaalayna oo aad u badan saajir oo dilaaley guriga dadka soo kareey marka dadka qaar kood nimbu guriga soo kareey qofkii Soomaaliga abuu ka kareey guriga waxa ay ninka wada 200 ku garanay ninki dilaalka ahayno 200 u dhaxdo ninki madobaano sa oo 100 aan waan qaato
بقول له ويسوي يقول يبغى بيريه ماشي تضبط بقول له سجال بقول خلي يجيبيل والبا لعقتي مركا كان دلال كنا واحد جايبين واحد يشوف نين كنا يقول يبغى كنا سو بريج أو معناه ماشي احتكاري وسوي قليل لبضي قف هل كي يبغى وكرا قرن أيوة كرا قرن أيام أو نين كي بقول له شير قرن يا هنتيسي ما حد تدخل كل قوة تنا لهاي أو ما أنت مهاباري كرا بيلوها يعني تصور كله ما لما هو عارف والله نصعين أرد ما بنام دلال بالسمسار في عربي مرقوا بنائها هي مرقوا بنانة قف قط الشقة كود رسالة أما يقول الكريم أخرادي أما الدكان أخرادي هذا الشقة كود رسالة أو الشقة ذا أسوأ قبتي أما مرك الركع يسبع ترني يخد ما ربعنا هذه السنة أو مرك الله يشيس أما مرك واحد سوأ قبتي أتريادي خد ما كان ربع دب مره لكن وحوس عصير وغير إن الخيام بس ما يصير نيك يجري لها هذا الشهر جريس هانتي دي زعمان الله لا يأذنفط أو جري عرف يروح الوكرين هذا تضاب قلب اللي حب قلبها بعض حاتري أنا نيك كسر دمائي ليش اللي حدا بقوله هذا بقى قلب عن كدري نيك وحن كده سديد بقوله يجري كريديس سديد ده بقول أدو قادة تضاب كعدي قو بقول أنا قادة هيا شو بتدا ساعه من وروس عطس أما هالمرة عن كده أرد ما بنا وحسه ما سمسار كلمة كذي دلالة ما تكاد وينو النقطة وحمر نيك كان أدو كدر سديد أتك قادني سامك كي أذكر جيس أسوكر إذا أتك قادني أقول لأبي أي أما عرف يا هان شيء أنا واحد بعتالين لكن لما أقول نوع عن نوع عسك هذا ما تعرف تعرف سحمه وحنا كوتر ما يصير بقول دولار آخر هذا لا كخطر كيف زادني مرك هباري ما ينوى الله نصحين هذا قف على قرانا والله نصحين نيو في عكر هذا كوتر تيجي قاب كان كسب كذا ما في عنه إسك إلى عالم إسكده لا بحاء وقف عنده إنه يجريها وان كريه لكن جري كسب وحان صار تمر كان سوكر يا خدمة وحان قطع انتص كنتم دولار بان قطع جري وان كوسا قبل كنتم دولار قيمة بادسين هدول كوي يا ربنا وحبك ما تبغي سوا قبل نب ملك هدول كديرو كاتك أنا نب ملك لكن هنا قاب كخلد أذنيك جري قال أترى لعنت سنك صار هيا يروح لمتك وحسه ما عرفك عرفت ما حكى ما كرت كيرنا دختر كي ما كرت أو قطتك ما عرفي إن محيابها قالوا نوع عاصة كلا لو كلا دلال ما لا بلا ما كي ما كرتها ما لا بلا ما كي ما كرتها ما كأرما عاصة نوع عاصة دلال ما تكذب صح ما هو والله بعلم وياي إحنا فوق الجبين يلاين بركيا جزاكم الله خير إن مدوح ويان دت كدت واحد شراء واتسابية هي سوشيال ميديا حد صور لي جاي حد دهنا أما واقع صح أما واقع خلق صور لي لفتيس دين هن ما كوا كدارنا يا بدر حليم أنت أنت هسان كوا داري هذا ما تقول بين نعوذ بالله تكلنا واحد ويان شيخو دعودي مساجد دو مارتي وافي عن طريق دتك وحيها نصب هاي مانية هو تلاقي جود اللي نسوي كذي مساجد دعوذة كسارة أو تبلغ نو هذا من هلا بح ها دتك هلا بح تبلغ نو ها دتك هلا بح عني ما شاء الله ينو تلاقي جود تكلوا ليه هاي شيخو تكلوا ليه هاي قفد مرة واحدة هاي هلود علماء الصوماليات ضد كلام ما هيو إني لهي مرتجية توفيق للسيو وقولت هذا سكانه وحكران ويديني يا شيخ سانكو كلا قبلها قاربة أنت مرتجي وحير قليل يضرة محي أنت سعون كذا مغني والله فربا ما شيء ذي وأنا تمشي عليه دكوا الحين دكوا تكمل وقديوا هلا قصار دعوة المساجد الروح لا وصحوا لكن بناك اللي هو بدي صحوا لكن وين بشرط بنام قد سوينا تبليغ وكلا يعني هاي تذكر الله شو دعوة الله هو يعرف مسألة قال لك إنه دروس تقاطعنا قاب لكن قاب التبليغ قلت كتير الله يبي ينزل شو قال وما قري أنا هذي شر أنا ما أعرف هو فانا قاعد أحس ما هي لا ينرتي ويا أنا ما حن عايز كلام وحلا ما وأنا أقارن وح بعض ما نكرنا يا مركب منهجيا شخصيا أنا وح بعض ما أعطي يقدر يبعثوا مجيسنا والشخصي أنا أعطي لكن منهج كود ومنهج خرافة وبدعوة مركب قاب التبليغ هذا ما أكره لكن قاب كلا إلى القف مزيات وركالايا وردرس جماده والمزيات بوسو حرمة والصلاضة والعشر هذا وإنا ترى هذا دب ملك لكن واحد بروتوكول بفرت بري هلا بح ما أرد درجة أدخل طلع أضيع صدق بروت بح الدرجة لو كتب الله نقول سنة هذا بح الدرجة قاشان الله نقول ما أرد هذا لا بس أنا كنت درست وااا نحويين نقول واحد ناس وواحد ما أرد ما أنزل بها من صدام arintaa lama qabo laakiin dacwadan kale qaab in dadka shaati lagu soo xireen nacam sax weey marka hal la samay barakallahu fiik tii ku xigtay maxay ahayd gabadha haday san ka durato san duritaan culimadu inaga Soomaali hadana dhaqan uma nahay inta aan ka arkay waxay weeyeen culimadu qaar ay leeyihiin duritaanka la durta hadii wax cirfi oo dadka meesha ku nool ay ku wada dhaqmaanayto
أو الله سميه الزين يوحى له وجهه أسعين هين عذاب من حلو قالت إيه.